ہک ݙینہہ میں سر زمین رود بار اچ ہامی۔ رود بار آہدن جہاں نہراں دا ڄال وچھا ہووے۔ سرائیکی زبان دے اندر میں سمجھاوݨ دی کوشش کریساں۔ آپ لکھدن کہ ایویں اچانک ہک شیر تے ہک جوان سوار ہے، او ایویں سامݨے آ ویندن میݙے اکھیں دے۔ آہدن جیلے میں اوں شخص کوں ݙٹھے نا، میں خوف دے نال کمبݨ لڳ ڳیا، یعنی کہ تھر تھر کانپنے لڳ ڳئے۔ اردو وچ آہدن، جیلے اوں چیتے سوار یا شیر سوار شیخ سعدی کوں ݙٹھے نے نا، او ولا ٻولن۔ انہیں آکھیا، اے سعدی رحمت اللہ علیہ، مجھے چیتے دے سوار میکوں ݙٹھے ہی، مجھے چیتے پر سوار دیکھ کر حیران نہ ہو۔ او لکھدے آہدن کہ میکوں توں چیتے اتے ٻیٹھا ݙٹھے ہی، توں حیران نہ تھی، اے کوئی وݙی ڳالھ کونھی۔ چیتے سوار والا جیڑھا جملہ شیخ سعدی کوں فرمایا انہیں، او جملہ دل دی تختیاں تے لکھ گھنو۔ اگر تساں ایں جملے تے وی عمل کر گھدا نا، تساں زندگی اچ وی کامیاب ہیوے تے آخرت اچ وی کامیاب ہیوے۔ انہیں آکھیے، اگر خلوص دل، یعنی کہ سچے دل دے نال، اتوں اتوں نہ، دلوں اللہ دے حضور سر جھکا ݙے، اللہ نے زندگی گزارݨ واسطے جو احکامات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں حکم ݙتا نے نا کہ تساں اے احکامات اپݨی امت تک پہنچا ݙیو، اوندے مطابق اگر توں زندگی گزریسیں نا، تے اے ہر چیز دنیا دے اندر جو موجود ہے، اے تیری فرمانبردار بݨ ویسی۔ انہاں آکھیے، جیڑھے خدا دی فرمانبرداری کرن تے ولا جیڑھے ݙوجھے ہن، او جیڑھا اللہ دی فرمانبرداری کریندے، او ولا اوندی فرمانبرداری کریندن۔ اوں شخص نے کلام اپݨا جاری کیتا، رکیا نہ، یعنی کہ اوں آکھے، جب بادشاہ خدا دا حکم منݨ لڳ ویندے تے خدا اوندا مددگار تے محافظ بݨ ویندے۔ تے جس ٹائم میݙے دوستو اللہ پاک یار بݨ ونڄے، اوں ویلے اے ڳالھ ممکن ہی کائنی کہ او اپݨے دوست کوں کہیں دشمن دے حوالے کر ݙیوے۔ یاد رکھیں، زندگی گزارݨ دا اے سب توں اچھا راستہ ہیوی۔ آپ ایندی وضاحت جیلے کرینن، فرمینن کہ میں ہک بزرگ کوں چیتے دے سوار جو ݙٹھے، میں اوندی زبانی اے راز اوندے کول پچھے کہ لالا، توں اے چیتے دے سوار ہیویں، شیر تے سوار ہیویں، تیں اے مقام کیویں حاصل کیتے؟ میں تاں بڑی معذرت نال، میݙے کہیں بھراواں کوں اے ڳالھ بری لڳے، میں معذرت کریساں کہ جیڑھے لوگ کرامت تے معجزات دے قائل کونھی، او روحانیت دے وی قائل کونھی وے۔ لیکن اے میں ڳالھ دلوں کریساں کہ ہک سچا مسلمان ہووے نا، او ایں ڳالھ دا انکار کونھاں کریسی۔ جیویں ہک سائنس نہ ڄاݨدا شخص ہک ایکس رے دے عمل کوں نہیں سمجھ سڳدا، تے اوکوں ہزار واری وی سمجھیسو، اوندی ذہن اچ ڳالھ نہ ٻاہسی۔ تے میں اللہ پاک دی بارگاہ اچ دعا کرینا کہ اللہ ساکوں اتنی قوت، طاقت ݙیوے، ساکوں ہدایت دا راہ ݙکھاوے کہ اساں اوندی بارگاہ دے اندر سر جھکا ݙیوں، اوندی فرمانبرداری کرݨ لڳ ونڄوں، بھیݨیں دا حق نہ ماروں، ماء پیو دی خدمت کروں، چھوٹیں دے بلا وجہ ہتھ نہ اٹھاؤں، یتیماں دا خیال کروں، مسکیناں دا خیال کروں۔